بڑھایا جا رہا ہے۔ سب تو پہلے میں آج دے دولہ جنہوں نے ساری محفل سجائی ہے تو آدھی جانی پہچانی شخصیت تساں بڑے اچھے طریقے نال انہوں کو جان دے ہو۔ دو کوٹے دی سرزمین دا ایک او پتر یقیناً جنہیں اپنے سرائکی ہون دا ثبوت لیتا ہے، اپنے وسیب نال محبت کرن دا ثبوت لیتا ہے۔ اور وہ تو پہلے میں دوستوں ایک چیز آگاہ کرنے دا بنیا کہ سرائکستان ڈیموکریٹ پارٹی صرف سرائکیاں واسطے نہیں، یہ 23 ضلع چرمن والے جتنے بھی لوگ ہیں وہ پنجابی سپیکنگ ہیں، وہ اردو سپیکنگ ہیں، وہ کوئی بھی زبان بولیں دیں، لیکن اس سرائکی وسیب چران دیں، وہ تمام دے تمام اس صوبے دے حامی ہیں، وہ تمام دے تمام اس پارٹی دے سمجھ بنا رکن ہیں، اس پارٹی دے عہدیدار ہیں۔ اور الحمدللہ اس سرائکستان ڈیموکریٹ پارٹی دے پنجابی بولنے والے لوگ بھی عہدیدار ہیں، اردو بولنے والے لوگ بھی عہدیدار ہیں۔ شاید کئی دوست دے ذہن وچ یہ ہوئے کیونکہ پہلی دفعہ تھا پروگرام تھی دبی ہے، سرائکستان ڈیموکریٹ پارٹی پورے وسیب دی پارٹی ہے اور 23 ضلع چرمن والے جتنے بھی لوگ ہیں تمام اودے وارث ہیں۔ اور میں ہوں جڑی شخصیت کو سجیدا پیاں اودے واسطے میں یہ کچھ آکھساں کہ اکھیاں تو گھن کے دامن تئی، اکھیاں تو گھن کے دامن تئی نہ حج کو سفر کرائے کر، اکھیاں تو گھن کے دامن تئی نہ حج کو سفر کرائے کر، تے میری اکھی جو فیاض قبرستان ہیں وہ اتا کے دفنائے کر۔ فیاض خان جویا تو علی تالیاں نسیسن کہ تساں فیاض بھائی کتنی محبت کرنے لیں، سردی اتنی کوئی نہیں ہے بھائی جی فیاض۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے معززین جتنے دوست مہمان گرامی آئین سارا نو میرا السلام علیکم۔ خاص طور رانا فراز نو نعیم کھانڈا صاحب انہوں نے اساں ویلکم کرنے اور اتنے بہاڑی ضلع آنے بڑیاں انہوں نے محبتیں مہربانی ہیں جنہوں نے سانو ٹائم دیتا ہے اور انشاءاللہ اساں شانہ بشانہ رانا صاحب دے نال کھڑے ہیں۔ اس تحریک اس صوبے کی تحریک بالکل شانہ بشانہ کھڑے ہیں، جتھے بھی ساری ضرورت پوسی رانا صاحب نو لاہور اسلام آباد کسے محاذ دے اس صوبے دی اس تے بالکل سارا وسیب پورا ضلع بہاڑی انشاءاللہ انہاں دے نال ہو۔ اور ایسا یہ چیز تو بھی ویلکم کرنے بھی سارے بھائی نعیم کھانڈا صاحب انہاں بھی خصوصی ٹائم دیتا ہے سانو، باقی سارے گراما دی بڑی بڑی مہربانی، شکریہ جناب۔ مہربانی تاڑیاں تھوڑی یقین منو، اگر یہ ملتان کھڑا ہو گیا تو ایسے تاڑیوں میں نے دھوپ تو اٹھی چھان دے والا، دھوپ تو اٹھی چھان دے والا، چھوڑ سرانا باہتے والا، دھوپ تو اٹھی چھان دے والا، چھوڑ سرانا باہتے والا، باہتے مٹھا چین نہ آوے، پیرا سودے ہاں دے والا۔ ہم صاحب تحصیل محل سکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہم رانا فیاض نون صاحب ساڑھے اپنا صوبائی صدر نعیم دایا صاحب، ساڑھے ضلعی صدر فیاض خان جویا صاحب، سارے معزز مہمان دوستوں کو میری طرف سلام۔ سرائکستان پارٹی صرف سرائکیاں دی پارٹی نہیں، اندے وچ سارے دوست شامل ہیں۔ اگر کوئی پنجابی ہے، پٹھان ہے، 23 صوبوں دے وچ جڑے لوگ اس باسی ہیں سارے لوگ اس شامل ہیں۔ سرائکستان صوبے دا مقصد یہ ہے جی میں پنجابیاں نے اتنے اپنا صوبہ پنجاب ہے تے جی میں سرحد دا خیبر پختونخوا بنا گیا ہے۔ خیبر پختونخوا صرف پختونخوا دا اپنا ضلع نہیں، اپنا صوبہ نہیں، اندے وچ بھی سارے باسی ہیں۔ اگر اندہ یہ فائدہ ہوتا ہے اگر سارا سرائکستان بنسی تو سانو اس فیسلٹیز مل سن، جی میں آیا کہ اپنا لاہور دے وچ جڑے بیٹھے ہیں انہاں کو جیڑیاں کوئی نوکریاں آنی سب تو پہلے انہاں کو ملدی ہیں، اساں پس ماندہ پیچھا رہ وینے ہیں۔ اس وجہ نال اساں دوست سارا اس چیز محنت کروں کہ سارے سرائکستان صوبہ بنے، یہ سارے دوستاں دی کو شامل ہون نال محنت کرن والی بن سکدا ہے، ایک بندے دا واسطہ روگ نہیں۔ تے ساڑے چیئرمین صاحب رانا فراز نون صاحب بڑی محنت کرتے پین، انشاءاللہ تعالیٰ انہیں شانہ بشانہ ایسا انہوں نے نال راسوں، اتنے جتنے بھی انہوں دی ضرورت ساری ضرورت انہوں کو سی اسا اسے شامل ہسوں، انشاءاللہ تعالیٰ اسا اس کو صبح بناتے تے انشاءاللہ تعالیٰ دم لے سوں۔
ਤੇ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਡੇ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਦਾ ਅਸੀਂ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰੇ ਨੇ ਜਿਹੜੇ ਤਸ਼ਰੀਫ ਲਾਏ ਨੇ, ਇਹਨਾਂ ਦਾ ਦਿਲ ਅਫਜ਼ਾਈ ਕੀਤੀ, ਹੌਸਲਾ ਅਫਜ਼ਾਈ ਕੀਤੀ ਹੈ ਸਾਡੀ, ਤੇ ਮਿਹਰਬਾਨੀ। ਅੱਛਾ, ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼। बहुत शुक्रिया, बहुत मेहरबानी जनाब। हुण साडे सराइकी बसेर दा दूल्हा, सारे दिलों ते राज करने वाली शख्सियत, फरजांदे सराइकीस्तान, लीडर सराइकीस्तान, चेयरमैन राणा फराज अहमद लोन साहब को दस्तारबंदी कराई गई सी। सूबाई सदर नईम अहमद राज साहब को भी दस्तारबंदी कराई गई सी और शहजाद शेख साहब को भी दस्तारबंदी कराई गई सी। गाल टुर पई है, गाल टुर पई है, एक उपंद करेंदा देखी। अगर समझ आवे तो ताड़ियां जरूर मरे सो, क्योंकि ताड़ियां दी मजूसी चंगी नहीं होती। गाल टुर पई है, एक उपंद करेंदा देखी, ये ना समझी कि मेरी मंजिल को जमाने लग से। प्यारे भाई शर्मीले भाई शेख शहजाद, बड़ा शर्मीला जहा बिरा है साडा, सिटी सदर मैलसी है और इन्हों की आमद वास्ते मैं ये कुछ आखसा कि जमाना कुछ भी कहे उसका एहतराम न कर। शेख साहब बड़ी नजर, जमाना कुछ भी कहे उसका एहतराम न कर, जिसे जमीर ना माने उसे सलाम न कर। ताड़ी दबा दो यार, तो मेरा करंट ताड़ी है। सिटी सदर शहजाद शेख साहब। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मैं अपनी अब गाल दी अपना जी गाल शुरू करे सा, एक सराइकी शेर तो शुरू करे सा कि गाल टुर पईए एक पंध करेंदा देखी, गाल टुर पईए एक पंध करेंदा देखी, ये ना समझी कि मंजिल को होण जमाने लग सन। उस तो बाद मैं जितने भी दोस्त अब मेरे इतने सराइकी भरा या सराइकी नहीं भी हो इतने मौजूद बैठे, मैं उन्होंने दिल तो शुक्रिया अदा करेना, स्पेशली राणा फराज नून साहब का शुक्रिया अदा करेना, नईम अहमद खान डा साहब का शुक्रिया अदा करेना। उस तो बाद जनाब फयाज खान जोइया साहब जो सारे जिले सदर हैं, उन्होंने बेहद मशहूर हाँ कि उन्होंने साकू मौका दिता है इतने तशरीफ गेन के आए। बस ताड़ियां थोड़ियां शहजाद शेख वास्ते ना वधा है, ताड़ियां थोड़ियां सारे सामने वाले पता नहीं क्या मजा है। और जी नाज़रीन, जड़ी शख्सियत को मैं हुण सनेदा पिया, यकीनन इन्हां दी आमद तो पहले मेरे को अल्फाज खत्म थी मैंने, क्योंकि इन्हां को अल्फाजों का खजाना है। जड़ी हस्ती स्टेज होना से सूबाई सदर, यकीनन मैं हकीकत आता पे मेरे को अल्फाज मौके, क्योंकि इन्हां को अल्फाज इतने कहने। नईम खान डा साहब को मैं गुजारिश करे सा कि स्टेज पे आसन और अपने खूबसूरत अल्फाज दोकोटे की सरजमीन तो पेश करे सके। तुम्हारी ताड़ियां थोड़ी सूबाई सदर है, अगर कहीं बड़ी पार्टी तो हो गया ना, यकीनन ताड़ियां बहुत थोड़ी। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आले मुहम्मद। मैं सब तो पहले खान फयाज खान ज़िले सदर विहाड़ी डिस्ट्रिक्ट का शुक्रिया अदा करे सा कि उन्हें मौका दिता, ते अल्लाह ताला दे फजल नाल, अल्लाह ताला दी मेहरबानी नाल तमाम दोस्तों इकट्ठे होए और इंशाअल्लाह जेड़ा दुख दर्द है एक बै नाल वो ज़रूर वंडेसू, ते अल्लाह करे सी कोई तुहानू समझ लग वैसी, कोई सानू आया नू समझ लग गई है, ते अल्लाह करे सी ये पैगाम घर घर पहुँच वैसी, ये तुहाडा ते साडा दर्द सांझा है पिया। ते मैं सब तो पहले चेयरमैन सराइकीस्तान डेमोक्रेटिक पार्टी राणा फराज अहमद नून साहब और ज़िले सदर फयाज खान साहब और सिटी सदर शेख शहजाद साहब और तहसील सदर इकबाल गंब साहब का शुक्रिया तह दिल तो अदा करे सा कि उन्हें ये पुर रौनक महफिल सजाई और दोस्तों का एक खूबसूरत गुलदस्ता इकट्ठा होया। ते जेड़े दोस्त आए इस दोकोटा ते धरती ते वसन वाले नौजवान बुढ़ड़े छोटे और पीर कताल साहब की नगरी च वसन वाले मेरी तरफों अस्सलाम अलैकुम। हक बात पे कटती हैं तो कट जाएं ज़बानें, हक बात पे कटती हैं तो कट जाएं ज़बानें, हम तो गद्दारों को हर हाल में गद्दार ही कहेंगे।
मेरे दोस्तों मैं तुहानू ये दसना चाहना कि सराकिस्तान दी पार्टी नू अज तू चंद साल पहले मजाक का निशाना समझा पैंदा है कि आज इन्हां दे कैंडीडेट तो खड़े नहीं होंदे, ये तो इलेक्शन पार्टी सपेट नहीं करेंदे तो की ओडी जमात है। लेकिन मैं तमाम दोस्तों को दसना चाहना कि सराकिस्तान डेमोक्रेटिक पार्टी पिछले जनरल इलेक्शन तो 2 महीने पहले रजिस्टर्ड हुई है इलेक्शन कमीशन आप दे इंतखाबी निशान हरन नाल, और इंशाअल्लाह जेड़ा इलेक्शन आंदा पी है ये आप MNAs ही खड़े करे सूँ और MPAs ही खड़े करे सूँ, और जेड़ा बल्दियाती इलेक्शन है बल्दियाती इलेक्शन के भी जिथे जिथे कैंडीडेट साढ़े को अवेलेबल हो सके तो खड़े करे सूँ। लेकिन मैं सारे ये गुजारिश करे सा कि जेड़ा साडा सराकी खिता है पिया वो एक बहु महरूमिया का शिकार है। ये असल साड़ी गल ये पई कि चंद डे गुजर वने तो असा हर गल भूल वने, कोई जेड़ा वड्डा हिस्सा न हो वने ते असा 10 ॾींहं बाद होंदी पई। ये तुसा जेड़ी सराकिस्तान पार्टी है ये एक एजेंसियां दा ये एक एस्टैब्लिशमेंट का नारा है कि सराकियां दी पार्टी खुदा गवाह है ये सराकिस्तान वसन वाले सारे दी पार्टी। तान का मतलब है सराकिस्तान का मतलब है तान आदि वतन, और जिथे जिथे कहते बुजुर्ग डाडा दफन हो गए जिन्हों दी जड़ा जमीन च लै गई इस धरती ते वसन वाला हर वो बंदा जेड़ा इन 23 जिले च वसदा है वो सराकिस्तान है, उस वतन का मालिक है पिया। ये कोई असा वसन वाले की सारे की आवाज़ बनते मैं इन्हों का शुक्रिया अदा कर। बहुत मेहरबानी नईम खान साहब, बड़ी दबंग स्टाइल की गुफ्तगू करेंदे पे हैं, और यकीनन अगर असा थोड़ी देर वास्ते सोचूं तो 72 साल तो जितनी भी सियासी पार्टियां आई हैं उन्होंने सराकी वसेब को इवें रगड़ा है जिवें वेलणे चुगन्ना निकलता है। सराकी वसेब एक ऐसा खिता है, ऐसा खुश नसीब खिते दे लोग इसे कि साडे पैसे नाल साडी काश्त नाल साडी फसल दे नाल पूरा पाकिस्तान चलता है। अगर सराकी वसेब दे लोग ये ज़राअत तकरीबन सारे किसान ही बैठे हो सकते, नहीं तो ज्यादा नहीं तो मुरब्बा किला कहीं ना कहीं जमीन हो सी। अगर असा सारे इलाके कपा ना हो, सारे इलाके कमांद ना हो, सारे इलाके चावल ना हो, सारे इलाके दी फसलां असा बंद कर दूं, यकीनन पूरा पाकिस्तान भूखा मार दे सी। लेकिन सारे नाल ही ज्यादती, सारे किसान नाल ज्यादती, सारे इथों दे स्टूडेंट नाल ज्यादती। और मैं जिन्हें के पहले दौर में दसा कि सराकिस्तान डेमोक्रेट पार्टी जी है ये सारे की पार्टी है, सिर्फ साडा नजरिया बदलने की कोशिश करो, अपने नजरिए को चेंज करो। और यकीनन जेड़ी हस्ती को मैं सड़ना है उन्हें तो पहले मैं सुहेल भाई को दावत देसा कि सुहेल भाई स्टेज पे आसन, सारे कुछ खास मेहमान उन्होंने शुक्रिया अदा करे सन, और वो तो बाद आज दे दूल्हा फरजांद सराकिस्तान, लीडर सराकिस्तान, सारे दिलों पे राज करने वाली शख्सियत चेयरमैन साहब को सदस्यों जी सुहेल भाई। अस्सलाम वालेकुम। पहले तो सही असा अपने सराकी सूबे के एक नारे तो इफ्तिताह करे सूं, नारे सराकी, नारे सराकी, राणा फराजुद्दीन। ऐसे ही मैं अपने दोस्तों ने जेडे दोस्त शिरकत की थी उन्होंने दिल तो शुक्रिया अदा करना है। मुमताज खान जोया साहब ते अजीज खान जोया साहब, डॉक्टर मुहम्मद इकबाल, गुलाम गौस गुजर साहब ते ऐसे ही चौधरी गौस साहब ते अख्तर खान, यासीन साहब, मलिक नासिर गुलाम साहब, शौकत खान जोया साहब, आबिद खान जोया, अल्लाह दिता खान जोया साहब, अशरफ जोया साहब। नारे सराकी और सबूत देसो, तेरा जनून मेरा जनून, फराज नून, फराज नून, तेरा जनून मेरा जनून, फराज नून, फराज नून, तेरा जनून मेरा जनून, फराज नून, फराज नून। सुबाई सदर साहब कुछ हदीसां के हवाले नाल गाल खड़े करे दिया। मैं अपनी नाकिस की सोच के मुताबिक तो दसा कि असा सारी एक बड़ी भी खुशकिस्मती है जेडे खिते दे असा लोग हैं। अगर तुसा हजरत यूसुफ अलैहिस्सलाम का वाकया पढ़ोगे तो उहदे जिक्र आता है कि हजरत यकूब अलैहिस्सलाम ने दसाई कि हम 5 दरियाओं के रहने वाले हैं, हरियाली और खूह। यकीनन पूरे पाकिस्तान के नजर घुमाओ तो किथाई भी कोई सराकी वसे बेचे, लेकिन असा सुस्त ही वास्ते हैं
کہ خان صاحب بڑی خوبصورت گفتگو کرے دے پائے ہوں اور خان ہوئن اور میے ہوئن اور سردار ہوئن جب تک سارے اندروں سرداری نظام نہ ویسی اسا خان صاحبہ کو سلام کرنا نہ چھوڑے سو تو یقیناً اسا اپنا حقوق اپنا حق نہیں گھن سکتے اور کوشش کرو اپنے حق واسطے جاگو چیئرمین رانا فراز احمد لون صاحب اے میں حلفہ نے گائل کرے دا پیا ایک وہ شخص ہے جڑا 24 آور جاگنا ہوتا ہے میں ایک بار پوچھا میں رانا صاحب سمدے کڑے ٹائم ہی آکے سم سو اونی گھار جڑی بار سارا صوبہ بن گیا سی نعرہ سرائکی اور دوسری گال میں کی تھی کہ جڑی دیوار ساری سرائکی قوم تریوی ضلع چرمنا لے لوگ یہ وسیع میں چرمنا لے لوگ جڑی دیوار جاگ رہے سے اون دیوار میں کوشش کرے سا کہ ایک آنکھ لا کے تھوڑی جیسا سام لگا شعور جاگ دو میں شکریہ ادا کرنا یقیناً میں ذاتی طور پہ انہوں دا بہت زیادہ پرستار ہاں انہوں دیا ہمیشہ محبتہ سارے نہ رہا دیا خواجہ غلام فرید نے بڑا خوبصورت ایک شعر آکھائی کہ اپنی نگری آپ بسا تو اپنی نگری آپ بسا تو پٹ پنجابی تھانے پٹ لاہوری تھانے پٹ انگریزی تھانے اور ساکو اپنی نگری آپ بساونی پوسی ہون یقیناً تارے انتظار دے گھڑیاں بالکل ختم تھی گئی ہیں ایک نعرہ خوبصورت دیا لے سو تاکہ میں آج دے دولے کو دعوت لے ماں تیرا جنون میرا جنون فرازدون فرازدون تیرا جنون میرا جنون فرازدون فرازدون نعرہ سرائکی یہ سرائکی نعرہ سرائکی صوبے پانچ کرو سادہ سرائکی آنج کرو ملک دے صوبے پانچ کرو سادہ صوبہ آنج کرو ملک دے صوبے پانچ کرو سادہ صوبہ آنج کرو ملک دے صوبے پانچ کرو سادہ صوبہ آنج کرو اچھا سارے نام دیکھو نا زیادتی تو زیادتیاں زیادتی تو زیادتیاں پی ٹی آئی دی حکومت آئی انہوں نے سارے کو 100 جہڑے دا ٹائم کیتا ہے کہ 100 جہڑے سرائکی صوبہ بن ویسی یہ ہو ویسی وہ ویسی خدارا ہون آمنا لے الیکشن دے وچ تساں اپنے ایمانداری دا اپنی غیرت دا ثبوت لے میں یہ نہ آکسا کہ ان کو ووٹ نہ دے ان کو نہ دے وہ بندے کو ووٹ دے جڑا تہاڈی آون والی نسلاں دے بارے سوچے جڑا تہاڈے آون والے مستقبل دے بارے سوچے ایک گل غلط ہے ہر الیکشن دے قسم چا لیں تساں آکھو جڑا سرائکی خطے دا نمائندہ ہو سی اساں اونوں ڈیساں قسمت چاہ تے نویں سپارے رکھ تے پرانے رکھ کے نویں چاہ لینے اس گل تو ہن بھی سوکھا ہے کہنے تے نا آپ دی نگری آپ بسا اور آج دے دولے کو ہمیں دعوت لینے تو پہلے یہ کچھ اکساں کہ ہم اتنی دیر تیری گفتگو نہیں کرتے ہم اتنی دیر تیری گفتگو نہیں کرتے جتنی دیر ہمارے الفاظ وضو نہیں کرتے چیئرمین رانا فراز احمد لون صاحب تاڑی ہمیں سو بلکہ اٹھی کے استقبال کرے سو تمہارے سارے سرائکی وسیع دا وہ لیڈر ہے یقیناً جنہوں نے ہمیشہ اپنی رات اپنا پانی اپنی وسیع واسطے اور اپنے وسیع زادے واسطے خرچ کیتا ہے کمال مہربانی بہت محبتہ لاکھ محبتہ دے تھوڑے ہیں اس پیغام دے نال گل کرے ساں کہ ظلم دی تحلیز تے جھکن تو بہتر موت آئی ظلم دی تحلیز تے جھکن تو بہتر موت آئی کربلا اعلان دے میں کو اونچے سے اچھے لگے اور میں سینہ چاک ظالم دا قلم دی نوک تے کر ویساں میں اس ماں دھرتی دی خاطر ہر خطرے نال لڑ ویساں میرے حالات دے ہوتے میرے جذبات غالب ہیں جے میں اجڑا تا کئی گل نہیں جے قوم اجڑی تا مر ویسا نعرہ سرائکی جی سرائکی نعرہ سرائکی جی سرائکی میری ضلع بہاڑی دی سرزمین دے غیرت مند سپوتوں سوجل دھرتی دے سجاگ نوجوانوں اور دھرتی باسوں رانا فراز نون دا سلام خصوصاً آج دے میزبان صحیح فیاض جویہ سے ماشاءاللہ اس سردی دے موسم میں گرم گرم ماحول پیدا کر دیتے اور ماشاءاللہ تورا جذبہ محبت اس دھرتی نال جڑت دیکھ کے ساکو آج یقین تھی گئے کہ انشاءاللہ ضلع بہاڑی ان بہت جلد سرائکی تحریک دا قلعہ ثابت تھی سی اور انہاں دوستان دی کابشاں محبت ضرور رنگ لاسن آج تک ساکو میڑا دیتا ویندائی گھلا دیتا ویندائی کہ تسا ہمیشہ آکھے
کہ ضلع وہاڑی سارے نال ہے تسا اپنے نقشے شامل کیتا ہے سامنے نقشہ کھڑے لیکن آج تک ضلع وہاڑی وہ آواز نہیں اٹھی وہ اتھے جذبہ نظر نہیں آیا وہ اتھے پھر ولولہ نظر نہیں آیا وہ چنگاری نظر نہیں آئی لیکن میں کو بڑی خوشی تھی یہ تارا جذبہ دیکھ کے کہ فیاض خان جوئیے دی صورت جیتے چنگاری بھی آ گئی ہے اور لیوا بھی بل گئی ہے اور تاری صورت انشاءاللہ وہ بھڑکاوان والے دوست بھی مل گئے پادن گال ٹور پئی ہے ہونی کو پھند کریں دا دیکھیں یہ نہ سمجھیں کہ میری منزل کو وہ زمانے لگ سن انشاءاللہ یہ گال ٹور پئی ہے یہ پیغام سرا جڑا میرے ابا و اجداد دی سرزمین ضلع لودھرا کے روڈ پکا تو شروع تھی ہے جڑا تورا ملحقہ ضلع ہے میرے بزرگ حاجی رب نواز نون صاحب تاج لگا صاحب جنہیں ہی تحریک تا 30 سال پہلے آغاز کی تائی آج یقیناً انہوں دی روح بڑی خوش ہو سی کہ سارے او اضلاع سارے وسیب دے ہر کونے تک یہ پیغام پہنچ گئی ہے سرائکی قوم دے اندر شعور آگاہی دی کرن جاگ پئی ہے یقیناً یہ وہ کرن ہوں گی جڑی زندہ قوموں دی عکاسی کرے دیئے کہ یہ ایک زندہ با شعور قوم ہے اور جڑی قومیں چے شعور مار ونجے وہ مردہ قوم لا یغیروا ما بقوم حتی یغیروا ما بانفسکم کہ خدا تعالیٰ آدھے کہ میں بھی اس قوم دی حالت اس وقت تک نہیں بدلیں دا جنہاں اندے اپنے اندر ایک چنگاری پیدا نہ تھی ہوئے جذبہ پیدا نہ تھی ہوئے کہ اساں اپنی حالت اپنی طرز زندگی بدلنا چاہنے ہیں اساں اپنی محرومی تے غلامی کو نکل کے اپنی نسل کو ہون باشعور کر کے اپنے ایک مقام تے دیکھنا چاہنے ہیں اس وقت تک میں تھوڑی نسلوں کو نہیں بدلیں دا قوموں کو کوئی زوال کل ترقی نہیں ملتی اور میں پیغام دے سا سیرج کہ ہن لفظ لہجے تے افکار بدلنے پوسن تاکو ہن سوچ دے معیار بدلنے پوسن آخرا پوسی تاکو سریام کلمہ حق وقت ضابطے سرکار بدلنے پوسن نعرہ اسرائیکی نعرہ اسرائیکی وقت ضابطے سرکار بدلنے پوسن اور آج تک توڑی نسلہ توڑی نوجوان نسلہ جنہوں نے دردی غلامی کی تھی ہون انہا نسلہ کو سردار بدلنے پوسن اور کل میں کو دیکھ کے دھرتی دے کوڑے خدا میں آکھے ہونی باغی دے طرفدار بدلنے پوسن اور ون میرے دیس دے موسیٰ کو اسنے آنے چاہ ون میرے دیس دے موسیٰ کو اسنے آنے چاہ آج دے فیرون کو کردار بدلنے پوسن آج دے فیرون کو کردار بدلنے پوسن نعرہ اسرائیکی جی اسرائیکی نعرہ اسرائیکی جی اسرائیکی رانا فراز دود رانا فراز دود پیچھے بٹے کو دکا سکتے انشاءاللہ ہون جڑے لے قومت شعور جاگ پوے انہوں دے اندر اپنا شعور آونے قومی شعور آونے رانا مختار صاحب تسا میری قوم دے ہو تو تسا سمجھتے ہو کہ والو قوموں کو کوئی نہیں اندھیرے دھکیل سکتا سارے ڈاکٹر صاحب بیٹھے ڈاکٹر سلیم صاحب اپنا تسا ہمیشہ اس تحریک کو اپنی کام وسائل دے باوجود ہر جگہ زندہ رکھے آج تو کو دیکھ کے یقیناً خوشی تھی دی پئی ہوسی کل تک تسا آدھے ہوئے کہ میں کل ہاں اتو دے لوگوں کو جذبہ کوئی نہیں لیکن آج تو کو جذبہ دسیندہ پیا ہوسی آج تو کو انہاں دا بلبلہ دسیندہ پیا ہوسی کہ ہون ضلع بہاڑی بھی تحریک دا ہورابل دستہ بن گئی ہے اور انشاءاللہ اسا پلان کرے دے پئے ہیں نعیم خان ڈاہا صاحب دی اس ایشو تے بڑی جذبے نال بڑے ایک ولولے نال انہاں دی فوکس ہے کہ ساکو ہن اسلام آباد دیر بھی مارچ کرنا پوسی ان دی تیاری بھی کرنی پوسی اور آج میں پچھلے راجن پور عاشق بزار سے دے بہت بڑے جلسے سے اعلان کیتا ہی جڑا آج میں اتھے بھی اعلان کرے دا پیا کہ 2020 دا سورج غروب تھیمن تک اسائیں حکومت پاکستان کو پی ٹی آئی دی حکومت کو وقت لیندے پائے ہیں کہ جڑا سارے نال 100 دیواریں صوبے دے قیام دا وعدہ کیتا ہے جڑا کہ زبانی وعدہ رہی تو ریٹن معاہدہ موجود ہے تسا ساری اجرک پا کے شاہ محمود قریشی صاحب تسا تے صوبہ محاذ دے تمام لوگا سارے نال کمٹمنٹ کر کے ووٹ کیتا ہے سارے کو لو ترا ریٹن معاہدہ موجود ہے تسا اوستی آئین شکنی دے تحت 62-63 دے تحت نہ اہل ثابت تھیندے ہو
اسا تیرے خلاف ریٹ پٹیشن تے بھی بحثوں کہ انہوں کو نااہل ثابت کرو، اے جھوٹن اس صادق اور امین کوئی نہیں، انہاں اس قوم نے جھوٹ بولا ہے کہ 100 دیوارن تک صوبہ دیسوں خود مختار آئینی فیڈیٹنگ یونٹ کا وعدہ آئی، سیکٹریٹ کا وعدہ نہیں، اور اس سیکٹریٹ دے نام دے لالی پاپ ادا تیتر ادا بٹیر اسا مسترد کرنے ساکو خود مختار آئینی صوبے دے قیام تک جس جگہ تک بڑھنا پیا، اسمبلیاں دا گھراؤ کرنا پیا، ساکو تورے عوانہ دا گھراؤ کرنا پیا، تے اسا انشاءاللہ ضرور کرے سوں۔ کیا تو سب تیار ہو؟ کون تیار ہے؟ ہاتھ کھڑا کر کے دسو۔ انشاءاللہ اور یہ پیغام دینا تورے جذبے دے کہ ظلم بے رحم نگری تے نسا کہندا ہے کون انہا غریبہ تے گھولی اندھاری کھڑے، اس قوم سادی مرادی کو کہاں کوڑا کر، اتو نہرات گھتی کہاری کھڑے، ظالمہ ظلم لاگو نہ کر، جگر تیرا ظلم انہیں لاگو رہا، ساری دھائیں دارشو جواب آویسی، ایک قوم جاگی اگر رو قدم ٹر پئی، انقلاب آویسی، انقلاب آویسی۔ انشاءاللہ انقلاب تارے دروازے تے دستک دیون آ چکا ہے، نعیم خان ڈاہا دی صورت ہے، فیاض خان جویہ دی صورت ہے، شیخ شہزاد دی صورت ہے، اقبال گام دی صورت ہے، تو انہاں تمام دوستان دے جڑا اسٹیج تے بیٹھن اس سردی دے موسم میں ہر چیز تو بالا تر تھی گئے، سیاسی آفرہ سب کو ہونی ہیں، میں خود ایک سیاسی خاندان تو میں کو پتہ ہے کہ بہت ساری قربانی ہیں، آج تو بعد شاید وہ وعد ویسن تورے تے توجہ ہی وعد ویسی، لیکن میں کو یقین ہے جڑے دوست نظریات دی سیاست دے ٹور پین وہ مفادات دی سیاست کو کراں ترجیح نہ دیسن، کراں اہمیت نہ دیسن، کیونکہ ایک جڑا جذبہ ہے ایک قوماں دی زوال کو کٹ کے عروج دا جذبہ ہے، اس ساری نسلہ دی بقا دا جذبہ ہے، انسانیت دی خدمت دا جذبہ ہے۔ اللہ پاک بھی فرمائے دے کہ کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ اساں تورے انہاں 6 کروڑ عوام دے حقوق دی جنگ لڑن واسطے آئے ہیں، اتھو دے پہلی نماز جنن صبح ناؤنس تھی سی، میں تو تھوڑا جے دس دیواں کہ اے مفادات کوئی میرے گھر نہیں آونے، اے 4 لاکھ نوکریاں تقریباً مل سن، 52 نوے انسٹیٹیوشنز بن سن، تورا ہیلتھ، سپورٹ، ریونیو، بورڈ، کھیل، تعلیم سب محکمے تورے اپنے ہو سن، تمام دا مرکز اساں دے کہ ملتان سینٹرل پلیس ہے، ملتان کو ہی کوئی دارالحکومت بنایا بنے، جویں کہ 4 صوبہ دے دارالحکومت ایک شہر ایک جگہ تے ہیں، لاہور ہے، پنجاب دا، بلوچستان دا کوئٹہ ہے، کراچی ہے، سندھ دا اور KPK دا پشاور ہے، ایویں سارے اس وسیب دا ملتان مرکز بن دے، تمام جھنگ لیا بکھر دے لوگوں کو ملتان سوٹ کریں دے، وڈا ریجنل ہے، پر مرکز اساں ہر صورت مکمل ملتان گھرنا چاہنے ہیں تاکہ سارے اتھو دے ویاری دے دوست 1 گھنٹے دے سفر دے ونجن اپنا کام کرا کے واپس آویں، لیکن اگر تو کو لاہور وڑنا پوندے تو شاید پوری نہار تو سب واپس نہیں آ سکتے۔ انشاءاللہ تو یہ مسائل بھی حل تھی سن، NFC ایوارڈ دے تحت جڑے ساکو سارے آبادی دے رقبے دے حساب نال انشاءاللہ 50% بجٹ مل سی، پہلے ساکو کتنا مل دے زکاة خیرات مل دے، ساکو پچھلے سال 1690 ارب دے بجٹ جو پنجاب دے بجٹ جو صرف 32 ارب ملے، وہ بھی پورے اس وسیب نہ لگے۔ انشاءاللہ جڑے لے صوبہ سرکستان دا اعلان تھی سی، وال تسا اپنی آبادی دے مطابق ادھا بجٹ گنسو، کم از کم 400-450 ارب دا بجٹ گنسو، انشاءاللہ وال ہر گاؤں دے کونے کونے تک ترقی نظر آسی، سارے وسیب بھی اوہی ترقی نظر آسی، جی میں تسا اپر پنجاب یا لاہور میں دے وے تے ہر کلونی دے بارو سٹیڈیم، پلے گراؤنڈ، فارے نظر آنن، انشاءاللہ سارے وسیب جو ترقی دی جھلک نظر آسی، تو انشاءاللہ لازم ہے ہم بھی دیکھیں گے وہ دن کہ جس کا وعدہ ہے جو لوح ازل پہ لکھا ہے، لیکن صرف تورے جذبے تے ہی پیار تے ہی مستقل عزم نال کھڑن دی ضرورت ہے۔ میں بگا نہیں، میں جھکا نہیں، میں چھپ چھپا کے کھڑا نہیں، جو ڈٹے رہے تھے محاذ پر مجھے ان صفوں میں تلاش کر۔ بس وقت دامنچ لمحات بہت قلیل ہیں اور میں مزید تورے وچ حال نہ تھی سا، آخری پیغام دے کے اجازت چاہ سا جڑا کہ میرا مطمع نظر ہے اور میں ہر جگہ بیان کرنا کہ اسا مسافر ہے سوجنا دے یارو، اسا ہے سورج ولاؤ برسوں، اسا مسافر ہے سوجنا دے
یارو اساں ہے سورج ولا ابرسوں اساں ازل تو حسینی ہے یارو اساں یزیدہ کو نکٹ کرسوں نعرہ سرائکی سرائکستان پاکستان زندہ باد سلیم صاحب اپنی کوئی گفتگو کرنا چاہتے ہیں چیئرمین صاحب کے سامنے. بسم اللہ الرحمن الرحیم. سب تو پہلے میں آپ دے اللہ تعالیٰ کا شکر ادا کریں کہ الحمدللہ اللہ تعالیٰ نے عزت دیتی ہے کہ تمہارے بران سامنے بھی میری پہچان ہوئی ہے تو مالک کرائی ہے باقی کسی کہہ نہیں کرائی. باقی میں الحمدللہ اپنے فیاض جوئی صاحب دا کہ انہوں نے دفتر بنایا ہے انہوں نے ماشاءاللہ میں ویلکم تک شام سے مبارکباد دے سا اور رانا فراز نون صاحب نے میں مبارکباد دے ماشاءاللہ انہاں محنت 30 سال دی محنت نال ماشاءاللہ ایک اب گلی گلی چ گونج ویسی رانا فراز نون دا. باقی میں گال یہ کرنا چاہنا براؤ جڑے آدھے نا اپنے سریکی براواں نو تو واقعی سچی گال ہے کہ سریکی دے براواں نہ ترقی کرن دے دین اور جڑا ترقی کرنا پیو اگو دبے سن او مثال میں سامنے کھڑا 1.5 سال ہو گیا جڑا میں بھکتے نہ کھڑا اور الحمدللہ اس ٹائم میرے چند دوستوں نے الحمدللہ میرا ساتھ دیتا ہے میں کامیاب تھی نا اور میں اپنے سریکستان کے لیڈر صاحب نو نہیں اگر میں سریکستان کے لیڈر صاحب نو آکھ دیواں تو کیا ہونا لیکن 2 سال ہو گئے 1.5 سال ہو گئے میرے دوستوں نے فیل میں کو کچھ نہیں کر سکے الحمدللہ میں تو سامنے کرو اور انشاءاللہ تعالی چند دن وچ میں کامیاب ہوتے دکھا تھا کہ اے میں کامیابی کی ہے. اور میرے چند دوست جماعت اسلامی والے اور اندر تو بعد سٹی صدر صاحب میرے جڑے شہزاد صاحب ہیں الحمدللہ انہاں دی محبت ہے یہ بھی میرے نال گا بگا کھڑے لیکن میں اپنی ٹیم اپنے سریکستان دی ٹیم نہیں آکھا آؤ میرا ساتھ دو اگر میری سریکستان دی ٹیم آؤ لیا اگر میں آکھ دیواں تو میں آدھا دن بدن انہاں دا جینا حرام کر دیواں لیکن میں حقیقت براواں دا براواں اور پیاراں دا پیارا لیکن اے ہے کہ میں کسی کو نہ ظلم کرن دینا نہ ظلم کرن سانا اور انشاءاللہ تعالی وقت دے بعد اللہ تعالیٰ کے حکم نال کامیابی تو بعد میں اپنے براواں دی آواز بن سا لیکن اسے صبح سریکستان وچ اے نہیں مہاجر پٹھان بولو کیڑے ہوتی لیکن جان دے دے سو اسلام دی خاطر سارے جڑے ماشاءاللہ رضوی صاحب ہیں صرف اسلام دی خاطر انہوں نے کیا کوئی کیتا ہے تو انشاءاللہ تعالیٰ اسے ہی اس اسلام تو چلتے ہر کہیں دی خدمت کرے سو کیونکہ کس سے بھی حکمران کو نہ ونو حکمران ہمیشہ فساتے ہاں میں تیرے نال ہاں لیکن کہنے کا میں تکلیں ہے او سزا میں چاہی کھڑا اور انشاءاللہ تعالیٰ رب دی طاقت میں کامیاب ہوتا ہوں اور تو دعا کرو تو مہربانی شکریہ اللہ حافظ. بہت شکریہ جناب ڈاکٹر صاحب اور انہاں دے نام الاؤنس کیتے ویسے انہوں کو عہدے دیتے ویسے محمد خان جویا صاحب کتنا تشریف رکھتے ہیں سے بکلا ونگ تحصیل صدر میلسی اسٹیج تے تشریف دینا سو غلام یاسین پاندہ صاحب اسٹیج تے تشریف دینا سر یوسی لال سگودا صدر اور جڑے جڑے دوست شمولیت کرے دا بھی سریکستان ڈیموکریٹ پارٹی کو ایک منٹ میں کو بھی دے سی تاکہ اپنے تاثرات رسی سن جڑے دوست سامنے بیٹھے انہوں کو پتہ لگ سی بھئی جی سب تو پہلے تھا 9 لاکھ مبارکاں سب تو پہلے تو 9 لاکھ مبارکاں کہ تساں سریکستان ڈیموکریٹ پارٹی دے وچ شمولیت کی تھی اتنا سو پہلے ہومنڈ سارا مکمل بات ہے. اچھا قاضی محمد راشد یوسی ون نیم صدر قاضی محمد راشد صاحب یوسی ون نیم صدر اسٹیج تے تشریف دینا سر آؤ سے نہیں سے تو آپ یہ رکھ لو یہ بندے ہیں نا اچھے گنڈا پہ ایک پاس یہ لاج ہوندی نے اج رکھ دی ایک پاک قاضی صاحب اپنے سرائکی دے تے ویسے اپنی پاک دی بڑی لاج رکھے نے اور یہ بڑے وقت تواڈے سر تے ذمہ واری ویندی بھئی یقینا تساں کو بھیسو اقبال جاوید صاحب اسٹیج تے تشریف دینا سر اقبال جاوید صاحب فیاض خان کو ڈبل دے دو عہدے کی تیرے نوٹیفیکیشن حق دا بنتا ہے کہ سیکریٹ ملتان تو آگے گھنے
تاکہ پتہ لگے کہ سارا سرائکستان ڈیموکریٹ پارٹی کا جڑا سیکریٹری ہے وہ بھی کہیں تو گھٹ کہنا مترو صاحب یونین کونسل لالی پور صدر تشریف یہ سو میاں صاحب مبارک ہو گیا میاں صاحب 9 لاکھ مبارکاں کہ تساں سرائکی ہونے کا ثبوت دیتا ہے کیونکہ تمہارا علاقہ ہے تساں اس علاقے کے سردار ہو اتنے ہو نا اپنے خیالات ضروری ہیں کہ سرائکستان ڈیموکریٹ پارٹی کے جب تساں شامل تھے اور دو کوٹے دی عوام کو کیا پیغام دے سو بسم اللہ الرحمن الرحیم صاحب دوستوں کا شکریہ یونین کونسل لالی پور مترو فیملی تلک انشاءاللہ صبح سرائکستان میں محنت کرے سوں سارے دوستوں کو کٹھا کرے سوں انشاءاللہ جدو جہد کرے سوں اور اپنا صبح علیحدہ کرتے ہی ہٹ سوں سب تو پہلے میں خان فیاض خان محترم انہوں کا بےحد مشکور ہاں کہ انہوں نے اتنے ساگو سارتے خدمت کا موقع دیتا تے اعزاز تو نوازا تے وکلا ونگ میلسی کا صدر بنایا تے میں آنے والے مہمان آنے گرامی وکیل صاحب ناراضگی میں تاڑی تک مارو چا محترم جناب میں سنتا تھا ہمیں خبریں ہی پڑھتا ہمیں نیوز پیپر فراز احمد نون صاحب بڑی مشہور شخصیت ہے I have come across a lot of person in my life but the person I like most Rana Faraz Ahmed Khan Noon. واہ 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 He is a very great person. His efforts انشاءاللہ رنگ لایا سن انہاں دی محنت انتھک محنت انشاءاللہ میں اپنے وکلائے چی ایک قرارداد پیش کرے سا انہاں کو اتھے کی دعوت دے سا اور یہ انقلاب انشاءاللہ ضرور رنگ لایا سی سرے کی سروپا ہر صورت بڑھ سی اور میں تمام دوستان دے بیعت مشکور ہاں میرے تمام جو یا برادران اتنے بیٹھے ہیں انہوں نے بھی بیعت مشکور ہاں انہوں نے بھی میں مبارکباد دیتی ہے میں فیاض خان صاحب کا نہایت ہی بہت بیعت مشکور ہاں تے خان نعیم خان ڈا صاحب انہوں نے تقریر نے تو میں کو بیعت متاثر کیتا ہے ویری اپریشیٹ می میں انہوں دی تقریر تو بیعت متاثر ہاں میرے کو الفاظ نہیں ہے جہاد تو کم نہیں تقریر کی تھی انہوں نے انشاءاللہ جہاد جاری راسی اور جہاد کریں دے راسو اور صوبہ بن کر راسی انشاءاللہ اے لا سائی حاصل اے کوششاں جاری راسن یہ صوبہ بن کے راسی یہ سریکیاں دا ساڑا رائٹ ہے اور 1972 دے قانون دے تحت بھی ایسا حق رکھ دے کہ ظالم کو ڈھاون واسطے این دے وچ ہے کہ ایسا این دے تحت اب آدھی حاصل کروں زندہ رہوں اور زندہ رہن دا حق سا کو حاصل ہے اپنے این دے تحت اور اے حق انشاءاللہ اے لیڈر صاحبان قائدان صاحبان دی اللہ زندگی کرے انہوں نے سا کو موقع دیتا ہے انہوں نے نال رال کے چلسو انشاءاللہ اے علم بغاوت کھڑا کرے سو انشاءاللہ اور یقیناً جڑی جذباتی گفتگو ہوندی ہے انسان دے دل کو نکلتی پئی ہوندی میں دعوت رسا جناب قاضی صاحب تساں بھی تشریف لینا سو اور اپنے آئی دے عہدے دے حوالے نال اور سرائکستان ڈیموکریٹ پارٹی میں جناب تمام دوستوں کا شکریہ ادا کرنا خاص طور پہ رانا فراز نون صاحب دا نعیم خان رائے صاحب دا میرے استاد محترم استاد ملک ٹیڈی خان گم صاحب دا بھائی فیاض خان جوئے صاحب دا جنہوں نے عہدہ مینوں دیتا گئے سونپا گئے انشاءاللہ سا ان دی لاج رکھے سو تمام دوستان دی مہربانی ہے تشریف لین جناب دا بہت بہت شکریہ انشاءاللہ اگا بھی ساری کوشش ہو سی انشاءاللہ جتنے بھی سانو سڑے سن جتنے بھی انشاءاللہ اسلام آباد تک بھی ساکو انشاءاللہ سڑے سن اسا صدر صاحب تے چیئرمین صاحب دے نال ہے انشاءاللہ مارچ ہوگا اور صرف سرائکیوں کا مارچ ہوگا اور یقیناً جڑا مارچ ہونا پہ اے سرائکی صوبہ گھر گیا سی کیونکہ میں یقیناً نعیم خان صاحب میں اے حلفہ نادا پیا کہ اگر توارے جے لوگ جاگ بنن کیونکہ تو سبھی گھٹ کہنے میں چیئرمین صاحب نے تو ویسے ہی سر تے کفن بننا ہویا نا لیکن توارے جے لوگاں کو جگاون دی ضرورت ہے جنہاں اسا جاگ ویسوں سارے آمن والی نسلاں دا جو اپنی کوئی ماں بہن نو گاہل کٹے جانا تے آپا دے میں ساڈے تے روٹی حرام ہے جے تے یہ دن موقع
یہ اپنا سرائکی خطے دے وسن والے مزاج ہے نا، لیکن سانو سوچ نہیں آتی ساری روئی نیت روٹی میں چودھری غوث گجر صاحب نو مبارک دے سا کہ اللہ تعالیٰ انہوں نے جڑی ذمہ داری دیتی ہے نوٹیفیکیشن رانے فراز احمد نون صاحب چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی انہوں نے ضلعی نیب صدر کا نوٹیفیکیشن دیتا ہے اور انشاءاللہ انہوں کا جماعت جڑی شمولیت ہے ایک ٹھنڈی ہوا کا جھونکا سی اور انشاءاللہ تمام ضلع دے وچ بھرپور کام کرے سن اور بھائی دوستوں بھی شامل حال کرے سن اساں انتظار کر دی جی ناظرین غوث گجر چیئرمین سرائیکستان ڈیموکریٹ پارٹی رانا فراز احمد نون صاحب کو اپنا نوٹیفیکیشن وصول کریں پہ اور چیئرمین